سلام سلام كبرات تخاتل تليلو تي في خمي تخونو تماليسنا مزيناكم لنا كما يحاديركم كما يوعلكم يا زقرمي ابناي نغو مدبنا زقربنا مدب نيرو هوحات توتال نحزب تግራይ ሙሉ በሙሉ ከሂዳ ሕጂ ብርጉጽ ማለት ወላ አኽላባት ህወሓትን ተጠቀምት ማህበራዊ ሚዲያ ፍሉጣት አካላት ተርከብናይ ሻዕቢያ ምስ መራሕቲ ባህላውያን ጀነራላት መራሕቲ ሰራዊት ህወሓት ርክብ ከም ዝገበሩ ኩሉ በወግዒ ማህበራዊ ሚዲያ አቅሪቦም አለው ሻዕቢያ ጥራይ ዘይኮነ ህወሓትን አቅሪባት አለ ሕጂ ክልቲኦም ጎራሓት ስለዝኾኑ ኣብ ሚዲያ መንግስታዊ አፍልጦ ኣብናቶም ሚዲያታት ቴሌቪዥናት መንግስታዊ አፍልጦ ዓይነት ከይህልዎ ከምዚ አይንፈልጥን ዓይነት ናይ ተንኮል ግብረ መልስ ንምሃብ አያቅርቡን አለው በخلባት በተም ባራይኦም ጊረም ዘቅርቦ ዘሎ ማለት ሶ ህወሓት ሪናያና ኣብ ሰለስተ መዓልቲ بشنخ دوب سودانن تግራይን ምዕራብ ትግራይ ሸረሪና ብዝበሃል ቦታ ብዝወልዑ ተኹናት ኣብ ልዕሊ መናእሰይ ትግራይ ኣብ ልዕሊ ዕጡቃት በዓላት ወንኖም ህወሓት ብጣዕሚ ከቢድ ሓደጋ ኣጋጢሙ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ማሕበራዊ ሚዲያ ክዝርግሑ ይደለየን ህወሓት ወና ያቀረበቶን ዘጋጠመ መጉዳእትን زورده مسواتن تعمي كبيدي دفو ناي اصوارات زعنا مكاين استقاصلان استحمششان مقطر يبلن زنبرأ هوحاتي سئيناتنيا سلازي دحرتي كبيد سعرت زقاطما هوحات منم داي مثلا ينبر أملو تግራይ ሕጂ ኣብ ምሰምሓራ ዘዳውብን ኣብ ምሰዓፋር ዘዳውብን ሰራዊት ሓይልታት ምክልኻል ኢትዮጵያ ኣለዎ ኣብ ዝበሃል ቦታታት ጽዑቕ ዝኾነ ወተሃደራዊ ምንቅስቃሳትን ምድላዋት ናይ ኩናትን ወፍርታት ናይ ኩናትን ከተካይድ ትረአላ ጀሚራላ ማለት እዩ ህወሓትን ባህላውያን ጀነራላቶምን በአንፈት ራያ ኩናት ንምጅማር ኩሎም ወተሃደራዊ ምድላዋት ዛዚሞም ኣብቲ ከባቢ ዘለዎ ሓይልታቶም ኣብ ልዑል ጥንቃቐ ክኾኑ ኣይዞም ኣለዉ እዚ ማለት ትማሊ ዕለት 26 ሓምለ 2018 ዓመተ ምህረት ኣቋፅራ ግእዝ ሰዓት 5:25 ካብ ማይጨው ብመስመር ዓዲ ሸሆ ዝመፀት ዙዕ 23 አንጻር ነፋሪት ብረት ዝፀዓነት ብቆጽሊ ናይ ቀላሚጠስ ዝተሸፈነት ሓንቲ ኦራል መኪና ውሑዳት ወተሃደራት أسعيبان أب أنفت مخوني كم زعتوتي زقلت كاب قدمت مال جميرون أبو سناسن رايا مدافع زع سران سلستن أنصار نفاريت برتاتن تانكتاتن ناب مبرقن ناب كل شنخات خبابي ناي مقرابن مودابن سراحتي ككاير مصنوحي ذكر بتوسخي مستناي شررينا زقات أمي عبس عرت ኣብ ልዕሊ ህወሓት ኣባላት ሴንትራል ኮማንድን ኣዘዝቲ ግንባራትን ካብ ቅድምት ማል ዕለት 25 ወርሕ 11 2018 ዓመተ ምህረት ኣቋፅራ ግዝ ጀሚሮም ኣብ ሸረሪና ግንባር ዝወልዕዎ ውግእን ካልኦት ዛዕባታትን ኣመልኪቶም ኣብ ክፍለ ከተማ ዓዲ ሓቂ ኣብ ማእከል ከተማ መቐለ ኣብ ዝርከብ ናይ ፍስሓ ማንጁስ መንበር ገዛ ተኣኪቦም ከም ዝተዛተዩን ንዳግም ኩናት ንምጅማር ውሳነታት ከም ዘሕለፉን ሓበሬታታት بصحنا له بتوسخ من انقساس سراويت هوحات زملكت اب كتما ጨርጨር ዝነበረ ሰራዊት هوحات كله ተላዒሉ ናብ ወሰና ወሰን ዓፋር ከባቢ ቢሶበር ኣብ ቁሸት ቂልጦ ዓሪድሎ ማለት እዩ ኩሎም ቶም ዕጡቃት ሞባይሎም ቶም ናው ዝኣተው ናው ዝተንቀሳቀሱ ዕጡቃት ሞባይሎም ክብድ ዝበለ ንብረታቶም ንኸረክቡ እዩ ተነጊርዎም ዘሎ ዝኾነ ይኹን ሸቀጥውን كيجزو تعززم الله وتخلكيلم الله مالك
كالب توسخ أرم 35 ناب سودان كتكيد أب شمال باخت ساعان كم زترأيت يو زقلت زلو إذا أرم 35 لكع خمتن أرم 13 أرم 7 بهلا أب سودان زلو ناب سودان زنقساقسا ويكا بقداماي زرعانايو إذا أرمي ناي 13 أب العليا زقات أمر يخم يخم حجي إذا 35 ون كومو خي قاطما طنقاقاتات كجبر منسي تግራይ ኣብቲ ውሽጢ ናይ ዝኣርም ዘሎ ነብሱ ከድሕን ክወፅእ ካብ ዝግድድ ዕስክርና ናይ ጥፋኣት ሞት ዘኸትል ውትድርናን ብዙሕ ሓበሬታታት ይወፅእ ኣሎ ማለት ንሱዳን ክትከይድ ኣብ ሽመልባ ክትፅዓን ተራእያ ዘላ ህዝቢ ትግራይ ደቂ ካብ ደለልትን ቁማርተኛታት ዝኾኑ ናይ ኩናት ወልፈኛታትን ናብዘይ ዓዶም ወሲዶምን ኣብዘይ ምልከቶም ኩናት እትዮምን ግዳይ ድሮናትን ዘመናዊ ኣጽዋራትን ይገብርዎም አሉ ደቅኻ ተሸይጦምን ተለዊጦምን እዮም ህዝቢ ትግራይ ይልወጡን ይሽየጡን አለው ግዳይ መጥቃዕት ድሮን ሞቱን መቅሰልትን ይኾንለው ብኸንቱ ይበርስለው ማለት ህይወቶም ይስእኑለው بعوتان بحادة دمتن بود دابن كوينكا حزب تግራይ عقب كتبل يقبأك أرمي 35 كم تزبلنايو عج أرمي 13 عج أرمي 7 كيبصحا نمغبار غزيو حجيو كلكم ابز أرمي زلكم ابز أرمي ناي 35 زلكم عطقات نفسكم ادحنو مالتي بتماسسال دما كاب سودان ناب شررينا زغعز نبره سراويت غجله ناي هوحات أرمي 7 كورشو 702 لوما أماسيو بدقامي قبل علتي عطق بجلة بدران حيل أير إثيوبيا دبدب تخايدو لولو إذا خاب السودان جنبل بويا تباهيلو كابز فلت بوتا تلعيلو نشررينا زقعز نبرا عطق بجلة ناي هو واحد أب عين دران منقسي إثيوبيا زعاتو وخوينو تخونا قنا سنجا هابز بهالفولي مواسن بوتا مسبزحيو قداي متقعت الدران كوينو زبزح عقمتاتو تحمششن تباتاتينو زلو مالتي ابزي نزارو زلنا ابل علم منسيات تغارو زغاطميو ابل على خالق ايكوننا نزارب زلنا سلازي وتحضرات هو واحد كنبل كلنا وتحضرات هو واحد سلازخوني مبر منسيات تغاريوم نفسهم كدحنو جن معالتاو مخرن معالتاو معدان يدليم حرا يغادلو جن نمن يغادلو لوي حرا اب كينات يتو نمني لم يم اب كينات زعاتو زلوي اكالهم نمني يغدلالو اب زي فلطو كينات نمنتاي يساتفلو مسواعت سلمنتاي ايو تمالكو حزب تግራይ ንምድሓኒ ነይሩ ህወሓት ድሒናትሉ ግን ትማልስ ተኻየደ ካብ ቆላታት ተንቤንን ሩባታት ተከዘን ደብረ ብርሃን ዝተበጽሐ ክቡር መስዋዕትን ኣካለ መጉዳእትን ዝተኸፍሎ ህዝብ ትግራይ ክድሕኒ ህወሓት ግን ቀዳምነት ነብሳ ኣድሒናትሉ ህዝብ ትግራይ ግን ኣይድሓነን ካብ ኩናት ናብ ኩናት ማለት ካብ ወራር ናብ ወራር ማለት ካብ ጨፍጫፍ ናብ ጨፍጫፍ ፋኖን ሻዕቢያን ጨፍጭፎመስ ህወሓት ባዕላ ንህዝብ ትግራይ ብደቁ ድሒና بدوق يا كودحينا دقونا منزعت نعوت تشفشفون دم تنبعون على أدى تقراي ودان هو حات هادحينو مسواته خفيلو زترف حدا ودا كاب حقوق في أمنتيلم دم ينبعوالو حسوا دقتهم دم زنبعوا زلون أدى تقراي جن انت حمقص أبا أديس أبا تعاقبوا مالو مالتي كيدو دحان أديس أبا تزيكل كادر زبالنا هو حسي نوص أقصد زيكل كيدو دحان أديس أبا تأسرن دالكم أو تأسيركم كا تخونتات كساب زرقاقا أبسر بيت صلح تقدد كم كله تقراواي كونكم مالتي سلازي اتي بقى اتي زي كاله زبال ازي بقى سقيلو زتا حتى زبال كادره
ደቁ ስድራ ቤቱ ኣብ አዲስ አበባ እዩ ቶም ካልኦት ግደፎም ዝገርመኩ አደናይዛ ሓደ ወዳ ከፊላ ዘድሓነቶም ግን ካልኣይ ወዳ መንጢሎማ ጸሊም ተኸዲና ኣላ ደም ትነብዕ ኣላ ርዱእን ሰማዒ የለን ድዩ ትማላ ሓደ ወደይ ሲነስ ሎሙ ከዓ ተስተረፈ ትብል ኣላ ማለት እዩ ኣብዚ ምንቅስቃስ ናይ ዞም ዕጡቃት ናይዚ ኣርሚ ሰብዓ ናብ ሸረሪና ገጻ ትጓዓዝ ነበረት ትዘሕዝን እቶም ቆሲሎም ካብ ሞት ዝተረፉ ድማ ናብ ሕክምና ዝወስዶም ሲኢኖም ይሳቀዩ ከም ዘለዉ ብተኸባቢ ይዝሕበር እቲ ናይቲ ከባቢ ህዝቢ ድማ ዕጥቆምን ዘሎ ምስኦም ብረቶም ይምንጥሎም ከም ዘሎ እዩ ተሓቢሩ ዘሎ እዚ ኮንት ሞት እዩ ዝገርም ካልእ መንግስቲ ኢትዮጵያ ሓይሊ ኣየሩ ካብ ሎሚ ጀሚረን ኣብ ሙሉእ በቃ ኣብ ደስ ዝበሎም ቦታታት ክንቀሳቀሱ ምዃኖም ሓቢሮም ኣለዉ እዮም ሓይሊ ኣየር ኢትዮጵያ ኣዛዚ ሓይሊ ኣየር ኢትዮጵያ መግለፂ ውፅኢ ኣሎ ካብ ሎሚ ጀሚርና ኣብ ምልእቲ ኢትዮጵያ ናይ ድሮንን ተዋጋእቲ ጀታትን ምንቅስቃሳት ክንገብር ኢና ኢሉ ኣብዚ ሓደ ነገር ኣሎ ማለት እዩ ኣብዚ ናይ ዛላምበሳ ናይ ጉሎሞ ኸዳ ዝረኣናዮ ምርኻብ ናይ ጽምዶ ኩናት ናይ ኣዘዝ ሰራዊት ናይ ሻዕብያን ኣዘዝ ሰራዊት ናይ ህወሓት ናይ ባህላውያን ጀነራላትን ነፈርቲ ኩናት ምንቅስቃሳት ገይረን ነይረን ስለዚ ኩሉ ህወሓት ዕጡቃታን ኣጽዋራታን ዝንቀሳቀስሉ ወይ ዝቕመጥሉ ቦታታት ኣብ ዓይኒ ድሮን ናይ ሓይሊ ኣየር ኢትዮጵያ እዩ ሰተት የለን ስለዚ እንታይ ኢሉ በመሓርኛ ከንብባ ክፍትኔ ሓይሊ ኣየር ኢትዮጵያ ዘውፅአ እዩ ዝሃቦ ሓበሬታ እዩ አየር ኃይላችን ከነገ ጀምሮ ማለት ካብ ሎሚ ጀሚሩ ማለት ትማሊያ ወጽያ ዛ ሓበሬታ አየር ኃይላችን ከነገ ጀምሮ በሁሉም አካባቢዎች ይንቀሳቀሳል ይላል ጀነራል ይልማ መርዳሳ እዩ ቆም ዝብል ዘሎ ከነገ ማለት ከሐምሌ 27 2018 ዓመተ ምህረት መሆኑ ነው ማለት ነው ሕሰቦ አየር ኃይላችን ከነገ ጀምሮ በሁሉም አካባቢዎች ይንቀሳቀሳል ዝብል ሓበሬታ ይህብ ዘሎ ጀነራል ይልማ መርዳሳ ማለት ከነገ ማለት ከሐምሌ 27 2018 ዓመተ ምህረት ማለት እዩ ካብ ሎሚ 27 ማለት እዩ ሕሰቦ ስለዚ እያ መንእሰይ ትግራይ ነብስ ኻድሕን አየር ኃይላችን ከነገ ጀምሮ በሁሉም አካባቢዎች ይንቀሳቀሳል አኽላባት ህወሓት ዓቢዶም እዮም ነዚያ ጻሕፍት እዚኣ ነዛ መግለጽ እዚኣ ምስራይ ማለት እዩ ኣብቲ መግለጽ ናይ ጀነራል ይልማ አኽላባት ህወሓት ጋዜጣ ሙሉ እዮም ነው በቃ ማዓት ፓራግራፍ አንቢብካ ዘይትውድኦ ኮመንታትም በቃ ዓቢዶም ስለዚ ነዚ ስዒቡ ቅድሚ ናብዚ ውሳነ ምእታዎም ኣብቲ ናይሎም ሓምለ 2018 ዕለት 26 ዓመተ ምህረት ኣብ ወረዳ ጉሎሞ ኸዳ ፍሉይ ቦታ ዝባን ሑፃ ዝተኻየደ ናይ ኩናት ጽምዶ ፕሮግራም ናይ ውግእ ምጅማር ርክባት ናይ ሻዕብያን ባህላውያን ጀነራላት ህወሓትን ናይ ውግእ ጀት ነፋሪት መንግስቲ ኢትዮጵያ ከቢድ ድምጽ ብምስማዕ ክልተ ግዜ ኣብትንሶም ዝተራኸብሉ ቦታታት ምንቅስቃስ አርያ ብተወሳኺ እውን ቀፂሉውን ኣብቲ ከባቢ ናይ ድሮን ናይ ክትትል ምንቅስቃሳት ይካየድ ከም ዘሎ ካብቲ ቦታ ዝበፅሓና ሓበሬታ የረድእ ማለት እዩ ሕሰቡ ክሳብ መዓሲኻ መንእሰይ ትግራይ ሓበሬታ የብልኩምን ተጋሩ ከምቲ ኣብ ጉድድ ዕስክርና ናይ ኣብ ትሕቲ ሻዕብያ ዘሎ መንእሰይ ኤርትራ ከምኡ ኢኹም ሓበሬታ የብልኩምን ሞባይል ኣይትፈልጡን ኢኹም ከይንብለኩም
تكنولوجي حج زي كونس موبايل سي تقراوي سي 10 عامات يقبرت زحمقه كاب زفلطه تاب قطر رحوق قطر ناي تግራይ ዝነብር موبايل كاب ዝጥቀም 10 عامات يقبر اب قطر اب ጩ ዝበለ ኤሌክትሪክ የብሉ ገለ ይብሉ اب قطر በቃ ቻርጅን ተወዲአቶስ اب 3 ሰሙን ገለ መለቢዶ ኸይዱ اب ከተማ ቻርጅ ዝገብር ማለት እዩ اب መብራህቲ ዘሎ ንሱ ከማንሲ 10 ዓመት ተጠቂምሎ አፍልጠሎ ምስ ሞባይል ስለዚህ መንእሰይ ትግራይ ምስ ማሕበራዊ ሚዲያ ምስ ቴክኖሎጂ ጽቡቅ አፍልጦን ርክባትን ይዘለካ እሞ እንታይ ዳነ ዝናይ ምሕረት ዘይብሉ ኩናት ናይ ህወሓት ጽምም ሜልካ ተጋደለሉለኻ ንምንታይ ስለምንታይ እዚ ኩናት እዚ ዘይናትካ ምዃኑ ኣይትፈልጥን ከይንብል ከምዚ ንብሎ ዘለና እዩ ሓበሬታ ኣለካ ትፈልጦ ኢኻ ኣደኻ ዝቐተለልካን ኣደኻ ዘንበዓልካን ሓፍትኻ ጎርዞ ሓፍትኻ ዝደፈረልካን ሓውኻ ብተመልከተለይ ዝረሸነልካን ገመድ ኣሲሩ ናይ ድሕሪት ናብ ተከዘ ዝወርወረልካን ሻዕብያ بمسواتك أخذ دحنة تجايز الله واحد. سلازم من سيد جراي كاب جدد عسكرنا مسارع جدد عسكرنا نه هو واحد تولي الكوز إخانة بسخادح. سلام انتاي خمي إرتراويان هو واحد قال مل انتاي ملك يملكة الناي. تمالي شعبية بزي قدس إرتراو حيلي. إرتراو حيلي دحن. شعبية أنصارو خوينا مس حزب تግራይ ولا مس هو واحد خوينا تقايمناين كل ነገር ጌርና لومي شعبية هو واحد نعانا خحيدا نحزب تግራይ ጠሊማ مستقتالينا كلنا تلافينا صميدالا ስለዚህ እዚኣ ጸላኢትና ክትጠፋ ኣለዋ መሰረቱ ብተኸባቢ ክሳብ ዝሃሎት ኤርትራውያኑን ጸላኢትና ማዕረ شعبية هو واحد كتفق الناس ندلينا ندل تراي زي كونس اب مطفا هو واحد زنقساقوس حيلتات اجامنا خنبركت قديتاناي كم هو واحد غيرو طلمنان كم هو واحد غيرو انصارنا استقالسن تقالستنا بمولهم كاب تግራይ حليفانا ان شعبيه ذهبت هو واحد تقالستنا احواتهم اب تግራይ شيطو زلو هو واحد زخلو أبال برجيد نحمدو أب دياسبورا نهزب تقراين هو واحدن زحجزه معوت جيجنا إحوات لومي أب تقراي شيط ولو $5,000 تزدحته $8,000 $10,000 تزلع عليه ماني شيط ماله هو واحد لذي ازيتي نعنا بزيكو بقى هو واحد نقال سنة عن كافي تراي زي كونسي بقى معرة شعبية أما بتانا تواسايتها سلاز أزيز مسلتي زلنا حبريتا ولو انتي بزعبانه هو واحد زملكت كم إيرتراويان أزيو مرقصينا قالوا ولا حدا يبلنا ناتنا شجر يبلون من سيد جراجن كده حنا له كده حن كأنصار هو واحد يخون زلو كده حن كأخم مسارع هو واحد كم مسارع جدد عسكرنا أنا هو واحد يو كملت زلو أوشت مسارع جدد عسكرنا أنا هو واحد كون كاس يترف أما أخل تجراي كون كانوا من سيد جراي أي تدحنني خا أي تدحن هو واحد كابت قاطر وصيخه نفس خادحن هو واحد كابت بقى كابت عندرولو بوتاتات ننفسخه ادحنا من اسي تግራይ هو واحد
بمسواتناتك خمت عن تبزبلكو نشعبيا اختدحني بمسواتناتك عدم شعبيا اختناويح بأكال مقدعتناتك نشعبيا اختدحني بأكال مقدعتناتك عدم شعبيا اختغص ليه واحد لازم سو كوينات اوريدي خمزي الكا خمز حسبو او ورح طر استغبره بايزوي كله ناي ورح طري ناي ورح لكاتيت زناي تمالي بملو حنت منغس ኢትዮጵያ ስጉምቱ ዝወሰዳ ባዕሉ ጀመራ ኣብዛ 43 ቀድሞ ወርሕ ዲያ ገለመላ ኣብ ከባቢ ሸራሮ ኣብ ብድሮን ዝወሰዳ መጥቃዕቲ ኣብ ኣጥራይ ካልኦ ሁሉ ወርሕ ጥርስ በልዎ ወርሕ ለካቲት በልዎ ትማልስ በልዎና ሸረሪና ጀመርቲ عطوات هوحات يوم ويك هوحات لا هوحات سو خمسات كوينس اي بقى دحن نجي سلام كون دي سلام ايكونني هوحات حساب زهلوت سلام ايكونني هوحات من شعبيا حساب تصمدت سلام يلن هوحات من شعبيا ايدا زرغيحان ما اخل تግራይ ካብእቶት شعبيا بتግራይ كوي زلو شعبيا كوي تግራይ زمرح شعبيا كوي ان تግራይ نام مدرب دا سب البو زقيرا زون شعبي سلازي خبرات تخاتلت التي في اذا حبريتا شير غبرو ناب تغارو كبصح اب قدد عسكرنا ام مسارعنا يقدد عسكرنا ناي هوحات زلو ون كدحنو كوينات قتالن معنون مخانو نحزب تግራይ نحنا ينغرنا حزب تግራይ طب غير فلطي نمنسي تግራይ نحنا ينغرنا منسي تግራይ طب غير فلطي تايدا እዚ ኩይናት እዚ ናይ ተጋሩ ኩይናት ኣይኮነን በቃ ንትግራዋይ ዝምልከት ኩይናት ኣይኮነን ህወሓትን ካደረታታን ጉጅላን ባዕሎም ይዋጽኦ ትግራዋይ ግን ነብስ ኻድሕንታ አለ مخرنان حبرتانان ازي مسل ليلو تي في كساب مودعتا مدبنا مسانا سلصلحكم امسغينا نحزب تግራይ سلام نحزب ኤርትራ سلام نحزب ኢትዮጵያ سلام نملا خبابينا نمحبرسب عالم زمانو زمن سلام كخونلنا نتمننا دحان حضروا دحان وعلو